زمان دے پورو کلنا راگلے مہمانوں کا جو بخیرہ دے آو السلام علیکم منسو خدای اکرم کسی دورا خوشان ہے دورا یہ صحابی نشا اپنی بکرائے ہوتا من کرم میں خوایا مننا دوبارہ بدل کر پیارا نشی
دانیا کہندے دوبارہ نو آ بدل تا پیارا نشی منگل غلول ترس ویلا دے و منگل غلول ترس ویلا دے اس والا سلا ورکا دادا لیکن غم آما دے اس والا سلا اوٹ نا خلق جی ہوئی خلق جوئی وہ زمان لیڈر کاکا بیمار دے ہسپتال کے کروٹ دے زمان لیڈر کاکا بیمار دے ہسپتال کے کروٹ دے بیمار نہ دے بل سبان دے سر دے وہ سورے گلے کو بلا دے یا وہ سورے گلے کو بلا دے دادا لاکھے نغمہ مانگے اٹھ والا سنور کا حلق توائشی لیڈرا مہسپتال کے پروتیا حلق توائشی لیڈرا مہسپتال کے پروتیا آج بتائیں کہ میں ذاتی ابو بلدہ انجاو رہی دلے اب اس لا بل سے ہوئی وہ دارو کی راکہ میں داغا خیر دے وہ سوڑے دلے پہ بلا دے اوٹ والا سلور کا دادا لاکی نغمہ ماں دے اوٹ والا سلور کا ہوتا زینا مخی کی شہرہ ماں او گزار ظلم ورکڑے دینا مخی کی شہرہ ماں او گزار ظلم ورکڑے اور نقبہ کاری او گزار یادے ردینہ مقید شہرہ ماں او غن گزار ورکڑے ورنہ گزار ورنہ کاری او گزار یادے او اکول سلا ورکڑے دادا لیکن غمہ ماں دے او اکول سلا ورکڑے منگر اٹھے جو مسابرہ تعلیم پکار دے منگل پیجام سابیرا ہو تعلیم پکار دے دیکھو اختا پر پختن خوا دے اوٹ والا سلا ورکا دیکھو اختا